سر جی، ماڑا ناں چوہدری عابد ہے۔ تے چھتروہ میں آیا انگلینڈ تو، تے اتھا کوئی ریسٹورنٹ نہیں سی، نہ پراٹھا، نہ کچھ۔ صبح خالی چاہ پیو، پیٹو خالی۔ تے مینوں شوق آئی، اتھا پراٹھے دا بناساں ہوٹل لیا۔ بنانے بنانے میں پیزے والا بھی شروع کر دتا، نال مٹھیاں نا کم شروع کر دتا۔ تے انشاءاللہ یہ سب تہاڈے واسطے ہے، سب یورپ واسطے ہے۔ کیا کیا ورائٹی لبسی ساڑی چھتروہ نی عوام کی؟ ساری ہر چیز ملسی، جیڑا آرڈر کرسن۔ اچھا۔ سب آرڈر جو کرن گے، وہی ملے گا انشاءاللہ۔ تساں آپوں ہن یو کے واپس لے جاسو یا تساں نی ڈیوٹی اتھے ہی؟ پکا انشاءاللہ یار۔ ماڑا بچہ بھی اتھا آئی گیا، سہیل بھی آئی گیا، یہ بھی اتھا انشاءاللہ یار، پیزا بنائے گا، یہ اتھا تے جاننا ہے کم، انگلینڈ نا یار۔ تے انشاءاللہ یہ بنائے گا۔ تساں کول اتھے کتنے بندے کم کرنے لے؟ بندے جی، یہ پیزے والے ترے چار مڑے، تے سہیل تو پیزا بنا رہیا۔ ہاں۔ اے دسو کہ تساں نا نکا انگلینڈ بھی پیزا بنانا؟ نہیں، انگلینڈ بناسی پیزا ہے۔ اچھا۔ تے اس آخیا ہن جلاں پاکستان بناؤ۔ ہاں، پاکستان بناؤ۔ تے اتھا تساں نے کتنے بندے کم کرنے؟ انشاءاللہ جی، یہ پیزے جیڑا ترے مڑے تے ہوسن۔ تے دو ترے ہوسن باہر، پراٹھا صبح ہوسی، ناشتہ، انڈا شنڈا ہر چیز ہوسی۔ تے راتی روٹی بھی ہوسی، دیہاڑی بھی آ، شامی روٹی ہوسی انشاءاللہ۔ تساں نے اتھے ٹائمنگ کیا ہوسی؟ صبح کتنے بجے اوپن ہوسی؟ 6:30 بجے ہوسی آ شروع پراٹھا آ۔ تے کیونکہ جتنے بندے ہونے انگلینڈ سارے پھر اٹھنے صبح صبح۔ تے اتھے کوئی ناشتہ نہیں جی، پورے بازار وچ نہ ٹریا نہ کچھ۔ ویسے تے کھولیا۔ راتی کتنے بجے جیاں اے اوپن رہسی؟ راتی جی 10، 11 جی۔ 10، 11 جیاں۔ ہوٹل بند ہوسی جی 10 بجے نال، تے پیزا کھلا رہسی 12، 2 تک۔ پراٹھا صبح نا ناشتہ ہے، تے ہور جیڑی روٹی ہے، او بھی لبسی؟ او بھی لبسی، ہر قسم دی جو آنڈی آرڈر کرسو۔ کوئی چاہ والا بھی سسٹم ہے؟ چاہ بھی سب کچھ ملے گا۔ اس طرح مطلب تساں کول ہر چیز ہے اتھے؟ ہر چیز ملے گی، انشاءاللہ ملے گی، ہر چیز ملے گی۔ پیزے تو علاوہ ہور کیا ہے؟ سب کچھ جی۔ برگر بھی ہے؟ برگر بھی ہے، ہر قسم نا جیڑا انگلینڈ نا بننے نا کھانے، او تے ملے گا۔ اے تساں کی کس طرح شوق ہے جی اتھے پیزا اچانک بنتا یا پہلے؟ اچانک بنتا جی، پراٹھے وجہ سے بنتا ہے۔ یہ سب پراٹھا مینوں مار دے گیا۔ مطلب تساں کیا ہے اتھا خالی؟ پراٹھا میں پکا، پراٹھا پکانے پکانے میں کوئی شکر دا سب کچھ ہے۔ پراٹھا تساں کی بھی آیا شوق کھانے نی کوئی؟ پراٹھے مینوں بڑی شوق سی یار۔ صبح اٹھنا ناشتہ ہویا، پراٹھا ہویا۔ اس تے پورے سارے کشمیر جی جتنے انگلینڈ چ خالی چاہ لبنی۔ ہاں، جنہاں نے گھر بھی بیوی بچے آئے، انہیں ملنا پراٹھے، نہیں تے باقی بکری کسے نہیں ملنا۔ اس طرح مطلب پراٹھے نی وجہ تو تساں اتنا بڑا سسٹم کری اوڑیا۔ بس ایک پراٹھے دا۔ پراٹھے نے پراٹھا مینوں مار دے گئے۔ اس طرح مطلب پھر اگے یہ کم جاری رہسی۔ جاری رہسی انشاءاللہ۔ میں قاضی شاہد انگلینڈ تو آیا، تے پیزے نا بڑا عرصہ اتھا میں کم کیتا۔ ہن اے بھائی یار آئے ساڑے نویں شیف، انہاں کول تھوڑا جہا انٹرویو گھننے آں۔ ہاں جی بھائی جی، تساں کتنا، پہلے ناں دسو اپنا سارا۔ وقاص۔ کیڑی جگہ آئے ہو جی؟ سموٹ۔ سموٹ۔ اچھا، اچھا۔ تے کتنا عرصہ ہوئی گیا تساں پیزا بنانے کو؟ 8، 9 سال ہوئی گئے۔ 8، 9 سال، ماشاءاللہ، ویری گڈ۔ تے اے بیس کیڑے لے تیار کیتے نے؟ اے 2 گھنٹے پہلے کیتے۔ 2 گھنٹے؟ جی، جی۔ ٹھیک ہے جی، تکو۔ اے بیس نا آٹا آ، اے 2 گھنٹے انہاں پہلے تیار کیتا۔ اس کی ٹائم چاہیے نہ ہونا۔ کتنا ٹائم چاہیے ہونا اس کی؟ اساں سچی پوچھو تے اساں اتھا کرنے ہونے ساں، اساں راتی 12 بجے تیار کرنے ساں، مڑی تے 4 بجے لانا شروع کرنے ساں، اساں ٹائم ول دینے ساں۔ ٹھیک۔ اتھا تھوڑی گرمائش زیادہ آ، شاید تھوڑا ٹائم چاہیے ہونا، 2 گھنٹے ہونا ہوئی سکتا ہے۔ جی، جی۔ تساں ایکسپیرینس ہو۔ کیا آخنے وے جیڑے بھائی ہور تجربے کار لگنے؟ اے ہن تکساں، جیڑا بناسن نا، پہلے جیڑا خالی مسالہ نہیں رلاسن، پہلا مسالہ جیڑا ہونا، بغیر چیز تو، بغیر کوئی ہور چیز، اس تو پتہ چلی جاسی کہ ماسٹر ہے نہیں ماسٹر۔ ٹھیک۔ اتنا تجربہ ماڑا بھی آیا۔ صحیح ہے جی۔ تساں گھبرائی نہ گئے، کیسی آواز آئی؟ اچھا۔ اے ویسے گیس گوس جیڑا نہیں، چکن ہوئی گیا، جیڑا تلنے ہو، انہاں وچ ہونی ایئر پاکٹ، او کے پھر دھماکے شاکے کڈی جانے۔ گھبرانے نی کوئی لوڑ نہیں۔ کیا حال آ؟ صحت کیسی ہے؟ ماما اتھا ہے، اور سناؤ، صحت ٹھیک ہے؟ یہ گل ہے، بہترین سسٹم ہوئی گیا۔ ہاں، ٹھیک ہے۔ ہن جلنے آں اگے، تساں کی دسنے آں، اتھے بڑے ماور بیٹھے ہوئے۔ کیا حال آ؟ ٹھیک ٹھاک جی۔ یو کے پیزا۔ یو کے پیزا؟ ہاں جی۔ کیا آخنے ہو؟ بہت اچھا کم ہے۔ انشاءاللہ چلسی۔ سارا سسٹم بہترین آ۔ بہترین، بالکل، بالکل۔ اے تے تساں نا وی آئی گیا، حصہ آئی گیا نا۔ ہاں۔ تے او کوئی جیڑھی ماما، او پار سامنے تکو۔ اے سارا ماما ہے تے تساں نا وی ماما۔ قاضی جی، ٹھیک ہو؟ کرسیاں ہن ختم ہوئی گئیاں۔ خوش ہو نا؟ چیزاں لبھی گئیاں نے یا کوئی چیز گھٹ ہے، دسیا ہے؟ ٹھیک ہے۔ تساں نے ٹیبل تک کیا پجیا جی؟ علی اکثر۔ طلعت ساریاں نا خیال رکھتے ہوئے۔ جنید، کیا حال آ؟ ٹھیک ہو؟ شفیق، کیا حال آ؟ صحت کیسی ہے؟ ٹھیک ہو؟ اور جی؟ عاقب صاحب، کیا حال آ؟ صحت ٹھیک ہے؟ يا إلهي كل ساعة بحرمة سيد الأبرار وأدخلنا الجنة يا عزيز يا غفار يا إلهي. رزق روزی میں برکت، رزق کو کشادہ، محفوظ۔ اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا غفور يا غفور يا غفور۔ يا الله فانصرنا فإنك خير الناصرين۔ يا الله وافتح لنا فإنك خير الفاتحين۔ يا الله واغفر لنا فإنك خير الغافرين۔ يا الله وارزقنا فإنك خير الرازقين۔ يا الله وارزقنا فإنك خير الرازقين۔ يا الله وارزقنا فإنك خير الرازقين۔ يا الله واحفظنا فإنك خير الحافظين۔ يا الله واهدنا ونجنا من القوم الظالمين۔ وصلى الله تعالى على رسول خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين۔ اے مبارکاں جناب، مبارک جی اوئے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت کیسی ہے؟ قاضی جی ٹھیک ہو؟ انہاں نا پورا انٹرویو ہوسی۔ پورا انٹرویو ہوسی، کیا خیال ہے؟ برادر، اے دسو کہ کتنا سموسہ آندا نے؟ اے تقریباً 200 سموسہ سی، 10 کلو پکوڑا سی۔ 200 تے پوری کے مال خالی ہوتی ہے۔ یہ ہن باہر بیٹھا۔ چٹنی کتنی سی؟ چٹنی پوری بالٹی بھری سی۔ وزنی لحاظ نال کتنی سی؟ چاچا، یہ بات کرنی ہے، بات۔ یہ اپنا بنے کو نہیں لگا۔ یہ تیری بھی نہیں تھی۔ جی برادر۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ برادر، اے دسو کہ پکوڑے سموسے تساں نے؟ اے آرڈر تساں نا آیا؟ پھر ٹھیک ہے۔